هنا في سيارة مع هونداي والبقية مثل هكذا. الحمد لله احنا املنا اننا نلحقوا لو بلان امبلوا في هذا الكوبليك. Donc maintenant, on est à 30% des capacités d'emploi. Exactement. Le plein emploi des capacités, c'est déjà là, on récupère les pertes d'emploi. الناس عندهم تجربة عندهم تجربة في هذا المصنع. هذا المصنع عمل عامين والآن هاد لي بير دومبلوا هكذا هي ليسبوار في العمال. العمال تاعنا اختار عدد كبير من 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 اللي كانوا يخدموا في هذا المصنع الآن يعني لو روغان دو كونفيونس. هذا وراه ان شاء الله بالدعم تاعكم ان شاء الله نقدروا نكون عندنا استمرارية. احنا ماذا بينا نستمروا في الوقت 20 30 اني ونكسبوا خبره ونقدروا ميم نخدموا نديروا تصدير بعد اون فوا كون اورا ساتيسفي المارشي ناسيونال اون بورا بونسي ا ليكسبور. يا دي بور بارلي مع اون اي اون بور بارلي كونتينيو مع لو كونستركتور avec l'entreprise mandatée par le constructeur qui va nous aider à mettre en place toutes les machines nécessaires pour arriver à une cadence maximum. On pourra arriver jusqu'à 900 véhicules par jour pour atteindre les 70 000 véhicules annuels. Passer en CKD. Passer en CKD. CKD.